سلام على إرمي سلام تعنا يهابلي كمر لها ده عندها قويتا يسوع كريستوس كمر لها ده عندها قويتا يسوع كريستوس يبارك صبر الله آمين آمين سمو نزل عالمي يبارك آمين آمين نعو بمتن زبارخنا يوك نبارخينا أمنوني ما يبهاكي قصل حساب كذا حوي هو أزي جنرال سي حدش إني كابينوتي زهون جلس بزعبو هارست غير كاسلا زلها صب غير جنرال دونكو لبهال زي أب تجراي أب ساعات زي أب قلنا تدي إف كوينو نبل سجنا ويلا خازو بلو زلو كرم حجي أب وان يكون تجراي برهانو جولا دونكول كيف اللت أنتن كسادو قريج أم يموسي دمه أمبر السوق أم زخنا كمستقات لون تجرا جيسو إلو مستزارة بدعري كل التصميم كل كليلو التعلق أنا الساعات قرص أمبرانا ساي قرص أني قليلو وسيونة حصتهم أفشل اللهم نيريم الجخاء مسيلو درجاويان قبل علة تجراي حاسبهم منزلو سيلو درجاويان قبل علة تجراي حاسبهم منزلو نجر حنسابن حوار ممكن سعرينا كرم حجي بزي مدلاونا واقع أخفلنا إنا نهزمنا حجينا كم أخون يبلون إلو نتوم بلسقنا يحشنا إلهم نتقرايت أنتينو من زخدوها نبع على جيت عشور الدات أرك أنا نقلقلن نعتهم سعبتن كأ أو عائلو ومالو دي أتمثل أي زدا لك عيو مع كلام منقسي قبل اللي تقرايز وصدوا سقمتي أزي حما نيرو بحرنا يكرنا أفريقيا بوليتيكا يدما حجة ملاقات صحيح انت هزبي زيوم ناي سوساتات منسيات يم توحد ناي زي حجة ولدو منسي ناي متعي صحفتو كاب إيدو كاب حسابو كاب أمور أزبقس كتعطحو كسالطو يقبوي زيوم سي they are done they are living their own እንታይ ዝበሃል ናይ ቀደም ናይ ስሳታት ዝነበረ ራእዮም ኣብኡ ክሳብ ሕጂ ካብቲ ናይ ስሳታት ዘይወፁ ኣዝዮም ሓደገኛታት ነዚ ንእስ ወለዶ ቁማር ዝፃወትሉ ዘለዉ እዮም I don't think ማለሲ እዚ ሕብረተሰብ ኣብቲ ሃሉ ብቲ ሃሉ ብዘይገድስ ማለት እዩ ብሰንኪ ከምዚኦም ዓይነት ሰባት ነቲ ፖለቲካዊ መሓውሩ بعلو هقا ترى زي ما بقعي زهول الشجر تفتير زلهم بقى حدا ميلون كم زوا حادث دجنا همزين أبيكن سعرينا دو درجاوي جلس بحث زي لاقتي وضعنا حزب تجري وخنا حزب إرترا همزين منو واحد أبصنا واحدي مواجه حزبي بوليتيكا وحلوان ما تكبرت زي كينو منم أنا رأينني أرمي. أوكي. هذا نقول لنا كسمع معنا زقبو نقدر نتعلم مسيلكا. For example نعبنا تنتهي تبلسني حقا. إزم ناس ساعات عرقتوت أبتنايك أدم يمزلوا قلمن. هذا إتو بوليتيكاون أب قدم يزلوا. توم ناس ساعات سب السلطان. ترى يكون نتو بوليتيكا بعلو أبز وانزي أب قدمون دي زلو جن أبز ساعات نزلنا ولدو ناتنا زخونة نايك آلسي أمر ناي فتحي أمر تودي بكا أب حادة بوليتيكاوي أتحساسبا آتيخا تقاليس كالوت ناي ممسا أمر ألنا دو جي نزوم شماغلتات شماغلة زبل بزحيو حقي كنقركا جين إزوم شماغلة النبلو مزلنها سب السلطانات نعم زتك صبو بوليتيكا لنا دو نابنت نحنا كم إرتراويان أبزنا يدلا فتح تريقها أبزالن كنا زي أسي أنا كم أرستيك زارة بلا زي دلا بطعم زسكاكه ناورا جحد حد صرفك أني
ሕጂ እቲ ሓደ ኣውራጃ ነቲ ሓደ ኣውራጃስ ልዕሊ ኣብይ ኣሕመድ ይፀርፎ ልዕሊ ኣብይ ኣሕመድ ንዚ ኣውራጃ ኢሉ ኣይኮነን ኣብ ኢትዮ ፎረም ትሰምዕ እንድሕር ኮንካ ጋዛ ክገብር የተኢሉ ንሓንቲ ኣውራጃ ኣይኮነን ዝበለ ንብሙሉእ ንኤርትራ ኢሉ ባሕሪ ኤርትራ ናተ ኢሉ ኩናት ክኸፍት ከሎ ነዚ ኣውራጃ ይትንክፍን ነዚ ኣውራጃ ወይ ነዚ ሃይማኖት ኣይትንክፍን ኣይብልን እዩ ንኩሉ በዓለማማ እዩ ኣትሊስት ኣብዚ ሰዓት እዚ ብሓባር ዝገብረና ወይ ከዓ ብሓባር ክንፀምር ዝገብረና ዝኾነ ሓደጋታት ኣብ ቅድሚት ኣሎ ንዕኡ ዝበቅዕ ንዕኡ ክፈትሕ ዝኽእል ፖለቲካዊ ኣካይዳና ኣሰላልፋ ኣለና ሕጂ ንኣብነት ሓደ ሰብ ርዱእን ጭቡጥን ርቱዕ ብዝኾነ ምክንያታት እዙይ ፅምዶ ኣየዋፃንን ክብል ይኽእል እዩ ኖርማል ክብል ይኽእል እዩ ግን እስክምፃዮ ባዕልኻ ነዚ ፅምዶ ዝተቃዊምካ ከለኻ ምስቲ ንህዝቢ ኢትዮጵያስ ኣብ ታሪኮም ሪኦም ዘይፈልጥዎ ሽግርን መከራን ጫፍጫፍን እትይዎም ዘሎ ብልፅግና ምስኡ ክሰርሕ ክትብል እንተኾንካሲ ንኢሳያስ ምስ ብልፅግና ምስርሑ እንድሕር ንቃወሞ ፀኒሕና ንሕና ምስ ብልፅግና ምስራሕናሲ ውድቀትና ዶ ኣይኮነን ኢሳያስ ዝገበሮ ነገር ምድጋምና ባዕሉሲ ንሕና ስልጣን ስለዘይሓዝና ኢና እምበር ሕጂ ንኣብነት ንኢሳያስ ሒዙ ንትግራይ ወጊእዋ ንብል ኢና ንኸሶ ኢና ብልፅግና ንሕና ከዓ ንብልፅግና ሒዝና ናብ ኤርትራ ክንዋጋእ እንድሕር ንሓስብ ኣለና ልክዕ ብልፅግና ዝገበራ ኢና ንገብር ዘለና ልክዕ ንሕና እውን በዓል ስልጣን ኣይኮንናን ደለይቲ ፍትሒ ኢና ዝበሃል ሽምና ግን ንብልፅግና ሒዝናስ ንህዝብና ክንዋግእ ንህዝብና ክነቐትል ንህዝብና ክነጨፍጭፍሲ ፖለቲካሲ ንገብር ኣለና ማለት እዩ እንታይ ኮንና ምስ ህዝብና ክንሰርሕ ዘይከኣልና እንታይ ኮንና ኣብ ኤርትራሲ ሽማግለታት እዮም ዘለዉ ኩሎም ናይ ብሓቂ ሽማግለታት ጥራጥራ እዮም ዘለዉ ኣብ ትሕቲ እዞም ሽማግለታት ሃገር ክርከቡ ዝኽእሉ ተስፋ ዝግበረሎም ሃገር ከቀፅሉ ዝኽእሉ ክመርሑ ዝኽእሉ ሰባት የለውን ኢልካ ተሓስብ ኣነ ተስፋ ዝገብር ከማንሲ ክነግረካ ኣብዚ ኣብ ደገ ዘሎ ካብ ዘሎ ደላይ ፍትሒ ተስፋ ምስ ቆረፅኩስ ምናልባት እዚ ንሕና እንደልዮ ፍትሒ እዚ ንሕና ፀገም ኣሎ ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ እንብሎ ብዙሕ ዘረባ ኣሎ ግን ባዕሉ ኣብቲ ኤርትራ ነቲ ህዝቢ ኤርትራ ተሰኪምዎ ዘሎ ፀገም ዝበፅሖ ዘሎ ፀገምሲ ዝተሰከመ ኣብ እንግድዑ ዝተሰከመ መንእሰይሲ ለውጢ ከምፅእ ይኽእል ኢለ ተስፋ ገብር ኣነ ሕጂ ኣብ ሰዓት እዚ ንህዝቢ ኤርትራ ኣብ ቅድሚኡ በቃ ስጡሕ ዝኾነ ካብ ዝለዓለ በዓል ስልጣን ብልፅግና ኣብይ ኣሕመድ ጀሚርካ ስጋብቶም ዝተሓቱ ዩቱበራት ናይ ብልፅግና ፕሮፓጋንዲስት ዝዛረብዎ ዘረባ ብደንቢ ገይረ ይሰምዕ ዕለት መዓልታዊ ኣነ ኣብ ኤርትራ ከማን ብዙሕ ኣይሰምዕኒ ስለዚ እዞም ሰባት እዚኣቶም ልክዕ ከምቲ ቅድሚ ሕጂ ደርጊ ዝብሎ ኤርትራ ባሕራ እምበር ህዝባ የድልየናን እዩ ኣብ ዝብል ዓይነት ፕሮፓጋንዳ እዮም በፂሖም ዘሎ ኣብዚ ሰዓት እዚ ፈቲኻ ፀሊኻ ኣብ ጎኒ ህዝብኻ ክስዕር ኢኻ ትደሊ ህዝብኻ ከይጭፍጨፍ ኢኻ ትደሊ ብሰብኣውነት ኣብ ጎኒ ህዝቢ ትግራይ ምዃን ናይ ብሓቂ ኣነ ኣየጣዓሰንን ግን ኣብዚ ሰዓት እዚ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ እንታይ ዓይነት መከራ ከም ዝገበረ ዝፈልጦ ኣብይ ኣሕመድ ሲ ኤርትራ ከባድማኤ እናበለ ዝመፅእ እንድሕር ኮይኑ ፈትየ ፀሊ ኣብ ጎኒ ህዝቢ ትግራይ ከምቲ ዝነበርኩ ኣብ ጎኒ ህዝቢ ኤርትራ እየ ክኸውን ኣነ ቀፅል በይነይ ከይዛርብ ዝሓወይ ለን እርሚ እንታይ ምስለካ መንእስያት ሱሳታት ይለካ ብኩሉ ነገርም ናይ ሱሳታት ንሶም ኣብ ናይ መድረኾም ኣብ ዕድሞኦም ዝነበረ ፖለቲካዊ ሃዋህው ተጠቂሞም ኣብ ዓወት ምስ በፅሑ እዞም ሕጂ እቲ ፖለቲካዊ ፅላታት ናይ ክልቲኡ ሃገራት ሒዞሞ ዘለው ብዝወሓደ ከዓ ናይ ክልል ትግራይን ናይ ኤርትራን ተቆፃፂሮሞ ዘለው ጉጅለ ነቲ መንእሰይ ናይ 21 ክፍለ ዘበን ወይ ድማ ናይ 225 ንበል ናይ 21 ክፍለ ዘበን ኣብ ናይ ቀደም ኣብ ናይ ሱሳታት እዮም ኣንቢሮሞ ዘለው ነቲ ዝበለፀ መድረኽ ናይ ሂወቱ ናይ መድረኹ ናይ ግዚኡ ማለት ንኸይነብር ዝኸፍዑ ዕንቅፋት ኮይኖም ኢልካ ንኣብነት ናይ ኣውራጃዊ ፀገማት ክጠቅስ ፀኒሕካ ማለሲ እዚ ኣብ ደገ ዘሎ ትሪኦ ዘለካ ትሰምዖ ዘለካ ዋላ ንስኻ እውን ብኣውራጃዊ መን ብምዃንካሲ ካብ ሚሒር ምድግጋም ዓድኻ እንታይነትካ ካብ ምጥቃሱ ክስማዕካ ባህርያዊ እዩ ሕጂ ንስኻ ተሰሚዕካ ዋላ ግብረ መልሲ ትህቦ ናትካ ካባኻ ዝተበገሰ ኣይኮነን
ازي سرت زلوي ابتي سوراوي بوليتيكاوي اقامط اناي سرع مريحندتنا حزباو جنبار كابو زبغ شجري بسفيحو دما سب عدو نخينبر تباريرو مسوصه دديحرو خيدو محبراو سرت كيغبر نفسو خيفلط ሕብረተሰባዊ ርክባት ኣብ ዝኸዶ ማለት እዩ ቀሲኑ ሃይነብር ኣሎ ዝበሃል ውዲታት ዝእለመሉ ነገር እዩ ሕጂ እዚ ንዓባና ዝረአ ዘሎ ውፅኢት ናይዞም ናይ ሱሳት መንእስያት ንብሎ ዘለና እዩ ኩሉ ዓይነት ባዶነሽ ፈጢሮም ማለት እዩ ንምንታይ እዮም ከምኡ ገይሮሞ ብፍሉይ ብዛዕባ ናይ ስርዓት ህግደፍ ክንዛረብ ንሕር ኮይና ኣብ ከምኡ ሃጓፋት እዩ ክነብር ዝኽእል ህዝቢ ጥዒምዎ ነብሱ ፈሊጡ ኣቃውምኡ ተረዲእዎ ብዛዕባ ሕብረተሰባዊነቱ ብዛዕባ ሃገሩ ብዛዕባ መጻኢ ወለዱ ክሓስብ እንድሕር ኮይኑ ስርዓት ህዝባዊ ግንባር ስርዓት ኢሳያስ ኣብኡ ባይታ ክህልዎ ይክእልን እዩ ስለዚ ሽግራት ክፈጥር ኣለዎ ነቶም ሽግራት ከመሓድሮም ኣሎ እዚ ሕዱር ክሮኒክ ሕማም ሌጋሲ ናይ ህዝባዊ ግንባር እዩ እዚ መንእሰይ ኣብ ደገ ዘሎ ዓብዩ ንእሽኡ ብዘይገድስ ካብ ባዕሉ ዝተበገሰ ኣይኮነን ኣነ ኣይ ብለም ኖባዲ ዝኾነ ፀርፊ ክንዲ ዝኸፍአ ክንዲ ዝመረረ ይምፃእ ህዝባዊ ግንባር ዝኸለሶ ስልጣኑን ቀፃልነቱ ንኸውሕስ ዝፈጠረ እዩ ሓደ ማለት እዚ ካልእ ፅቡቅ እዩ ንልእላውነትካ ብዛዕባ ሃገርካ ክትሓስብ ምክንያቱ እስኻ ካብ ሓደ መሬት ካብ ሓደ ሃገር ዝተፈጠርካ እንተ ብዘይግነት እንተ ብተፈጥሮ ማለት እዩ ማለት ብትውልዲ ሕጂ ንሕናስ እስኻ ኣነ ኣበይና ዘለና ኣብ ዓዲ ስደት ኢና ዘለና ሕጂ ንኣብነት እዚ ስርዓት ኣብ ዓድና ዘሎ እንታይ ዘይህሉ ነይሩ እዚ ስርዓት ኣብ ዓድና ዘሎ እንታይ ዘይህሉ ነይሩ ካልእ ዓይነት መንግስቲ ተዝህሉ ነይሩ ኢትዮጵያ ትኹን ትግራይ ብከምዚ ዓይነት መልክዕ ሕጂ ንሪኦ ዘለና ማዕበራታት ዝኸይድ ዘሎ ብከምኡ ዓይነት መገዲ ብፍላይ ንበልሲ ናይ ኢትዮጵያ መንግስቲ በዚ ሕጂ ዝህብዎ ዘለው ርእቶ ገይሮምስ ኣብ ልዕሊ ኤርትራ ጠመተ መገበሩ ነይሮም ኢልካ ዶ ተሓስብ ካልእ ስርዓት ነይሩ ዝህሉ በስመራ الله هذا يا عجي انت اللي مسيلك قدلت كم زلو زي تي زحلفه بقى خسر زي قبو بزخونه واقع وين كتملسو زي تخيل كبير زخونه كساره كم زلو ردو نغري يامنوا لي انا هو قلنا ريم حاول كان من تزهلو نيروسي بحريات انت عليه زبلك زلخو كالي منغستي تزهلو هو مبلك اللخو تخسر زبلك زلخو نزات ولا نزل خاون انقول لاي معناتي كم كون عبزيك للو منغدي زعتو بوليتيك حيس كون كتخيد تخيليخا قصل حسابك قصل محسابك حدا نحاول انه انت ديلي نيرم سلكا كالي منغست تزهلو نيرو أتي كناتات نا إثيوبيا ني إيرتران زتفطر خنات أب كابتس عن شو جمبر نسو مستخفته دنيرو حدا كلاك عبزي حج كنات كنا هنريو هلنا أبي حمد ني إيرتران هم كذا جبرة عسبناتنا إيدو بزح زبحال سخات سمع بقانقا سها محرنيا زعوا خلص لزخنة تفضلوا عنقاي إزي حجي نايستفعل ليو إثيوبيا عن زيجاتات ترى سبات خنو ولا بدرجة منجستي زل على سفح زلهم زهبوا زلوا وريتو كوما عينت بعبيتو اب قرن افريقيا تفطير زلو كستت مستفطر دنيرو اب ايرترا خال منغست زول نيرو زي كم سرعه هجدف هو بلك الله حكم بفلاي كاب بفلاي زوم كلت حيلتاتسي كمتي درجز بحال عابي حيلي نخودقو كبير مسوعتنتن እንደገና ጅግንነትን ሰሪሖም ሓደ ቅያ ዝፈጸሙሲ ነዚ ኣብ ሰዓት እዚ ወዲቕና ያሉ ዘለና ከቢድ ዕንወትን ከቢድ ዝኾነ ክሳራ ኣካይዳ ፖለቲካሲ ንዑሲ ብጣዕሚ ማለት ብምድግጋፍን በቲ ዝነበረ መጀመርያ ንደርጊ ንምውዳቅ ዝግበር ዝነበረ ጽምዶ ወይ ከዓ ብሓንሳብ ምስራሕሲ ብሓንሳብ ብኢኮኖሚን ብፖለቲካን ኢንተግሬት ገይሮም እንተዝኸዱ ነይሮምሲ نحنا متتقمنا بقى بتعمي بقى نحنا سي ابيمو زي بس اندعي مخنياتو ناي كلتيوم ايغو ناي كلتيوم زي مرددا بوليتيكا نعناس واغا خفيلنا از قول حنت زربي نسمع معلينا هو جن كما كنت ني راح تاي يرمي دحان انا ريته ودي
هو متفطر نيرو اي متفطر نيرو هو مالسي كال منكست تزول قبلك اللهكو نحنا سي نسوم تزتحاغاغزمو نعانا بزتقم بوليتيكኦም سريحهم تزقونو سي كمزي اي متفطر نو بقى ساكو يزبلك زلو مخنياتو እቲ ሓይሊ ኣብ ትሕቲኦም እዩ ካብ ቁፅፅሮም ወፃኢ ዝኾነ ሓይሊ ወላ ሓደ አይነበረ ኤርትራ ሃገር ንኹትከውን ሲ ንኣብነት ኤርትራ ሃገር ንኹትከውን ሲ ኣብቲ እዋንቲ ብሓንሳብ ጥሙር ዝኾነ ምንባብን ሓይልን ስለዝነበሮ ሃገር ኣይትኸውንን ያ መይትና ንሕደር ገለ ኢሉስ ብረት ከወጣውጥ ኣይኮንን በትሪ ከወጣውጥ ዝኽእል ሰብ ኣይነበረን ምክንያቱ ኣብ ቁፅፅሮም ስለዝነበረ ድላዮም ክገብሩ ዝኽእሉ ስለዝነበሩ ተረዲሓኒ ንዓና ዝጠቅም ብዙሕ ነገር ግን ክገብሩ ይኽእሉ ነይሮም ኣብዚያ ወላ ሓንተ ምሳኻ እውን ሰማማዕ هو انه حجي انا انت نابنت نبل فور اكزامبل مبارك من سلك اي ترددت كنت قد تحتتاي نبل فور اكزامبل جبهه كيتسعره ناب ناصنت ايرتا تزات نيرو ولا كو مس حوحات زنور زمدنا ازي حما انت نبره ازي حج تفطير زلو اب زوبا ارن افريكا بفلاي حزب ايرتا كساب كنز درجه مودق نيري ليبل اي امننه اي حسبوني حمان حدا مالتي كلاي እቲ ሃገራውን ህዝባውን አቃውማ ብዝተዓጻጸፈ መልክዕ ኣብዝሓሸ ቁመና መነበረ ነይሩ በዚ መልክዕ ድማ ኤርትራ ልዕላውነታ ሓልያ ሕብረተሰባ ብሰላም እንዳነበረ ወላ ሓልያ ሕብረተሰባ ብሰላም እንዳነበረ ወላ ዲክታተር ይሃሉ ክህሉ ተኽእሎ ወላ እንተነበረ ግን ብዝሓሸ መልክዕ ሲ ክብሪ ሓልያ እትኸይድ ሃገር ምኾነት ነይራ ክሳብ ክንድዚ ኣብዘይ ምልከታ ኣብዘይ ጉዳያ ብሰንኪ እንታይ ዝበሃል ገባት ስርዓት ማለት እዩ ኣብዘይ ጉዳይ ኣትያ ዕዳ እንዳተሰኪማ ዘላ ክሳብ ክንድዚ ፍቐዶ ዶባት ናይ ዝተፈላለዩ ኣብ ዙርያና ዘለዋ ሃገራት እናኸደት ተኽታኺት ሃገር ኣይኮነት ነይራ ማለት እዩ ሕጂ ብዋጋ ሕብረተሰብ ቀጻልነት ናይ ሕብረተሰብ ኤርትራ እያ ዝተኸይዱ ኢሳያስ መባኣሲኡ ምክንያት ምስ ናይ ፖለቲካውን ሓይልታት ናይ ኢትዮጵያ ጉዳይ ኢትዮጵያ እምበር ጉዳይ ኤርትራ ኣይኮነን ጉዳይ ልዕላዊ መሬት ኤርትራ ኣይኮነ ጉዳይ ረብሓ ህዝቢ ኤርትራ ኣይኮነ ኢትዮጵያ ከመይላት ማሓደር ስለምንታይ ዓንቀ 39 ንህሉ እዚ ንጉዳይ ኤርትራዊ ሕብረተሰብ ምክንያት መቃለሱ ገዲፍካ ብዛዕባ ኢትዮጵያ ናይ ምምሕዳር ሸውሃት እዚ ኩሉ ሽግራት ተፈጢሩ ማለት እዩ ሕጂ እቲ ኣብ ዓድኻ ብመንነትካ ብሃገራዊ ክብረኻ ተጠቂሙ ቀጻልነት ናይ ሃገርካ ናይ ሕብረተሰብካ ሰላም ዝዝርግ ዘሎ ቀንዲ ሰዕብን መጀመርያ ንዓኻ ይወፅኢካ ብድሕሩ ኣብ ዶባት ንዘለዋ ሃገራት ሕብረተሰባትን መንግስታትን ኣብ ቀጻሊ ሻቆለትን ናይ ፀጥታውን ሃገራውን ስጋኣትን ኮይኑዎም ማለት እዩ ሕጂ እዚ ናትና ሽግር እዩ ናትና ሽግር ኮይኑ ሓሊፉስ ንዘን ጎረባብቲ ሃገራት ይረብሽዎን ዘሎ ከምዚ ዓይነት ስርዓት ኣብ ኢትዮጵያ ኣትዩ ድላይ ዝገብር ብሱዳን ተጠውዩ ድላይ ዝገብር ናብ ጅቡቲ ከይዱ ድላይ ዝገብር ማለሲ ኦኬ ንበል ንኣብነት እታ ካልአይቲ ከዓ ብዛዕባ ኣብይ ኣሕመድስ ከምዚ እዩ ዝሓስብ ትብል بزخانة ملكي عنا أي كتب كان رمي هواي أي تحزلي نحناسي إتازنا أسد ملكي عنا هاجرونت بزيكا بانديران سمن إيرترا ولا حدا مرة جت زبالة بنان إيرتراس بخمس ملكي بوحوس مجدي بتكلاو مجدي كتسأل الناس ترى جت يتبهال إيرترا بنان of course international فلتيا حدا جبات سرعات سمو سوى على دلايز عندنا لا نتوم حبرة سبات نوانا تاجن كمزي تعز بحال كسر بحال كمزي منكس سماي مدرجنا زبحالو كم يعتقيرا حجي إذا نسخات ولا زلخا أب عدخا خوينكا نتي بزعبة لو مريت كاز بحال وسناس النايدوب كاز بحال وسناس النايدوب كان بحر خادينا سمايكا whatever مالتي أب عدخا سي بزنا أسا ملكي أب حزب سرت زجبرة منجستي مثلوكا مودوما وسنا أكل مستخون كم وقت حسب تخيلها تزاي كنا جن أنا أكل مستخون كم وقت حسب تخيلها تزاي كنا جن ما نسي بحرين أيكرنا أفريقيا تفوتها إثيوبيا عن حيلتات مس زباو جنبارو هون مس جبهة أنصار منقسم يواجهون يروم إثيوبيا عن حيلتات هبتي جزء سي إيرتراوان نحنا هاجرنا independent country عميسنا نايلندا تقالسنا خلنا وتم إثيوبيا عنجن مستوى ما بوتاتنا خينا من قالس نيرم أنصار منقستهم داخل لك هذا مثلك هذا point نبي زلوه أبزي وانزي قداي الأو مريت إيرترا نحنا كم تقالستي نحنا أنا ما حضره يكونن كم مبالان زي مبالان كغير زخ النجار يكونن نبي حكي إن هذا زي منقستنا عبي دفاع له خيد دوبت عيزو الأو مريتنا إيرترا وصل دهر كوينو
نحن عسي بزخنا ملكعي كبرتات ناي سوقات كبرتات ناي حبرتسب إيرترا قال زبحال قبل بخازول إرمي حوي نلقلاو مريت إيرترا إلكا مسرعات هزوا جنبار صرر إيرترا ونت كتكالا خلو تخلقلاو ونت مريت إيرترا يلن أكو مدرخون يلهان نحبرتسبنا إتا أنكو أمارات زخوانا حيلي أنصار سرعات هزوا جنبار زعاتغي دقيفكا موقع طرحا كال أوبشنون يبلن كنك على سينا لكن همزم زخون بوليتيكاوان حالتات ويدوما جنبارات زنوري دقيمة نقرأ كالو إتبعون حالتات مثل زبا جنبار كوينهم تقاليسهم نام حاروديوم نيتجاروديوم whatever أورومو يقالوسو نيروم حالة هاليكات ربحها قدامي درجة سريعة هذا سر حلو تقيلها ساقن تقالا سيخان فتحيها تقال زلا دحار كالا إنا غير كاختر دو زلك أتي بحر نايكرن أفريقيا مالس إسياس انتا إزارب بريزيدنت إيرترا نتبهالسي إثيوبيا سالسان شعاتن عنكس كل واي قبوني ندحد دايلوكو بوليتيكا والإلاونت هاجرا والإلاونت إثيوبيا يزدفر نيرو كساب حجون كدفر تصني حزلو تاي مالتي حج بشنا نعناي وكلنا اختبل تغلع جنش مكاتا شكيمو إذا كله شجرات أفكارنا أفريقيا فتيرو له إرمي حوي حجي إتي زرب حدا جدسي تا إذا بحالا بوليتيكا وزرب تا إيو ريتوريك بحال مش سبات ناتكا فولورز لبوا من المسات دي حراخا كتسرعوا من المفتان زقبر كون خليو معلس برايم منستري قال سب كم زي كوناسي نو زخونه زاربو تحتاتነት كوسدولو زغبو تطنقو خزارب يغبو يزبحال سبي كوم خبل يغبوني كاب ኢትዮጵያዋን ላዕሊ ንልዕላውነት መሬት ኤርትራን ህዝቢ ኤርትራን ክብርታቱ ዝሸጠ ስርዓት ህዝባዊ ግንባር ካብ ዶብ ኤርትራ ወፃኢ ሽግርና ኢትዮጵያ ክንረክበልና ተፈቲና it is always going to be the same mistake لك عبوتاتنا أبرخاتات ساحل بجوجلنا إساس تشفشفهم تقاتلهم أبزاد درجانا أوراجاونات ودينا لنا أعطاناتهم مقابر كنا خمومات يعني زريعة نحدا بواقع شفانا جبنات هزباو جنبار كابدوب إيرترا وطأن زلو سقاطاتنا إلنا نريهم تخينا it's wrong إليه أنا زعمن بمتكب يا حجي انتاي كبلك هذا اللي مسيلك كم حسابك قل زقبولو ነገር አለ ግን አነ ኣብዚ ሰዓት እዚ አውራጃውነት አሎ ወይ ከአብዝ ደላይ ፍትሕ ሕማቅ ሕድሕድ ምጽራፍን ሕማቅ ሕድሕድ ምጽልላምን አሎ ንዝብል ኣምጻ አቢልካ ዘይ ህዝባዊ ግንባር ዝገበሮ ወይ ዘይ ሻዕብያ ዝገበሮ በልም አነ ካብ ኤርትራ ወጽኤ ኣብ አሜሪካ ስጋብ ዝነብር ስጋዞም ደቀ ይብለካሉ ሰራዬ ዝበሃል ናትና ከባቢ ከም ዝጽዋዕ አይፈልጥን ተአምር ብለካሉ አይፈልጥን ያን ተሰግግና መጽና ወታደር ነይረ በቃ ወላ ሓንታ አይፈልጥን ኣብዚ ግን ፈሊጠ ሕጂ ኣብዚ ዓዲ ኣብ ስራሕ ዓለም ክነብር ከለኹ ምስ ብዙሓት ዓሌት በታዘላትኒ ናይ እንግሊሽ ክእለት ምስ ብዙሓት ዓሌት ይሰርሕ ተኸባቢረ ከምዚ ክገብር ዝኽኣልኩ ናብራ ክስዕር ኢለ ከምዚ ክገብር ዝኽኣልኩ ምስ ብዙሓት ቋንቋታትን ዓሌትን ሃይማኖትን ባህልን ዘለዎም ሰባት ተሰማሚዕ ተኸባቢረ ዝነብር ዘለኹ ሲ ሰሪሐ ጻማራ ሃፀይ ረኺበ ደቀይ ናብራይን ክመርሕ ምእንትን ሓቀ እንታይ ኮይና ኣነ ንሻዕብያ ኣብዚ ኮምፕሌን ይገብረሉ ምስ ከምዚ ዓይነት ዓሌታትን ህዝብታትን بسلام النانبركو انتاي كوينا انا مس إرتراو بسلام كنبر زي كل انا نزح حجي شعبي امصي لا يبلوني بفصوم ما يمصي لا يبلوني الرايشي شعبي امصي وندحر تبل نبل تقوينا شعبي زمصو ነገር ንምንታይ ንሕና ንጥቀመሉ ኮነ ኢልናይና ንውድቀትና በአውራጃውነትና ንውልቀትና ነትስንፍናና በትንሕና እናአምኖ ወይ ከዓ ንቅተሉ ሃይማኖት ጉልባ ብጌርና ስለንነብር ህዝብ ኤርትራ ተጸጊሙ ዲ አመከራ ናፍስቃይና አሎ ዲ ዘረባ ይብሉ ንዑ ዝምጥል ቃል ስንቃልስ አለናል ናይ በሐቂ ቃንዙ ይስማዓና ዶ ወይስ አይስማዓናን ቃንዙ ይስማዓና ነትንሱ ዝደልዮ ለውጢ እናሐርፍን ንዑ ሓሊምና ንዑ ሽቶ ጌርና ንሰርሕ ተንኸውን ተገደደ
أو كلتا وي أب سلسته ودبات بوليتيكا ودبات تطرنيفنا مسرعنا إز خير زلو مرعايا سنفنانا أيو هذا بلوس ويكا هذا أزيو فتو نفوع تقالا ساي أمس علي تساقم هزبي إرتراي زنقركا مفتح هزبي إرتراي تساقم مفتح تساقم هزبي إرتراي نقركان حجي تساقمات مبقسيو شعبيا انتبلنا حجي مسانا شعبيا ينبرن مسايا ينبرن أنا نعا حجي بفصم حدقا يكونني شعبيا سرحي يفلت نابراي مرح كمز أنا زنبرو كله سبفتر له إلى أملاك يمسكن أنا سي أبايتها سبزة تسديد لازم نبر لازم له عالم سي صباح نجوه إرترا سلام من دحر مسيا جزاي جزئة ويقلت كالجير كنبر يخلدو أي خلن إيه تعناني مسنابرا علت دك أس زي بالله يسرح زلوا جي اتسدت بعلو زفت أرلكا الدلسي ننبرو لنا دو نتقوم لنا دو أي نتكمن زبزحنا أجي أنا أتأخل عايز تزارب كأ زربا خا مزخون حيل كوينا كنقطمو إنا حرشي تي مزخون حيل كوين كقطمو أجمع يبلون كوين كقطمو أجمع يبلون كم يجير كأخذ قطمو بينا ودادبا أبينا بوليتيكا وأمر تسمعنا أبينا بايتوز مسرتنا يو يلنا نكو يلنا نكو يلنا زي اللي ناس علنا نحن إلنا نزارب وزارب أنا هجي أنا إزبل أنا نأكل أبغون يكون التجراي بزو صدو مرجسي قدي فيه وقتي نبرهمت بزو صدو مرجسي قدي فيه وقتي نبرهمت أيها عوشت بزنبرة قصرات زغناز أكيدا برشمو بدقة مشم بتعامي بك جبارن حداقن عينت من قصاص إيو أوش مساعتها جن يلن بزح بعقمي بولك تقاليسكا منم ربح يبلون أتليست مستأمن له دحان مزخونة حدا من قصاص قالك جبر لني إلى فتيني يعني سلزي أبز ساعات زي أما حبر أميريا نزل لقناتي زوسد أنا حساب كمزي أخمزي إلكا سلز تزاربكا بدي دابيلو عليت كان همايانوت كان دك كان سبيت كان على علو كتعرف زوعل سبسي كما يجرك أخا ودب ويك أجنبار مسريت اللقوم مسبلكاس دد حري تخيد كماي جنبار مسريتنا لنا يلو من علو زم حواتنا هالرأي زامنوا له نجار أبتن ساتهم زمسروت وجنبار سي انتاي بوليتيكا وعمرن انتاي بوليتيكا ورأين علوهم فليت إيه أنا نعوم أمينك وردانا سوترايون يكوننكو أبتي بنبار مسريتنا يو علنا زبلو مريت سي نتا أمينو موزلو بلسقنا زبحال ودب زسألو بزوحات حيلتات اللو أونج أبنج نايتقرا حيلي فانو صلاة يوم نبلسقنا زي تسأل حيلي يلن أورمو ناي أورمو أولا زبحال ولا كي ترفا أب كم زعانت عسل لفها كبيد حد مفتات أبزلو ولا بوتاقوين كاسي هذا أبومبرو زي فلت بايتو زي بلو بوليتيكا أمر انتايو ويكا بوليتيكاوي مالس عند حقون مسارات أو متكلون انتايو عين فلتون تراي بقى جنبار تمسريت له أتيخاس مرحقا مني عيد فلتو كم يو I don't know مالس مزخونه حيل قلنا نقطمو إنا أنت بالناس حيل فتيرنا دينا دبلوماسي فتيرنا دينا بوليتيكا ودب فتيرنا دينا سبدو واحد يمسيلك سبوي واحد كإلاس زلوهم تمكرو زلوهم سدتنيا ولا جنرال علناكو مرحت جنبارات زنوبرو لوكو كلنا خا وتحدرات زنبرنا هنا مبزحتنا انتاي كوينو يو أب كم زعينت كونتات وديقنا أجي أمسا بيلكا لا شعبي عندي أنا شعبي عين منكري ناتنا ودك أتوني نهزبي إرتران نتوسعون
ዝምጥን ቃልስክን ቃልስ ኣይከኣልናን ፀገም ህዝቢ ኤርትራ ናይ ዩቱበራት መሸቀሊ ይኮይኑሎ ንኣብነት ብርጌና ሐመዱ በብና እንነብሮ ዝነበርና ቦታ ቆና ብርጌና ሐመዱ ኢልና ድምጽ ሂብና ማልያ ናይ ብርጌና ሐመዱን ባንዴራን ሒዝና ስእሊ ተሳኢልና ፌስቲቫላት ዶይበል ናይ ህግደፍ ኢልና ፌስቲቫል ደውቢልና ፌስቲቫል ግን ተኪና ዲና ዓመት ከም ትህብደግ ህግደፍ ዝገብሮ ዝነበረ ፌስቲቫል ንሕና ዓመት መተካኣታ ናይቲ ደላይ ፍትሕ ዝኸውን ፌስቲቫል ገር ስለዚ ስንፍናና ሩዱእ ኣብ ልዕሊ ከምዚ ዓይነት ስንፍና ንዓ ሩዱእ ኣብ ልዕሊ ከምዚ ዓይነት ስንፍና ንዓ ውረድ ብግንባር ተፈጢሩሎም ባይታ بزلنا حساب اب يوتيوب اب تيك توك لنا حساب اب يوتيوب اب تيك توك ህፃናት ደቀይ አምጽኦም ዝጻረፉን ሰባት ስምጾም አሚ ፍጹም ዘይሕሰብ ስለዚ ድኻምናና ስንፍናናንሲ ኣብ ልዕሊ ናይ ህግደፍ ስንፍና ወይ ከዓ ህግደፍ ሃገር ክመርሕ ከሎ ብዝገብሮ ጌጋ ንዑ ብምንታታና ይኮንና እንጀጋኑ ክንባሃል ዝግባአና ቀጽል ሕጂ ያ ቴንክ ዩ እርሚ እንታይ መስለካ ኣብ ርእሲ ልቦናሃ እዚ ጸርፊ ገለመለት ብሎ ዘለሃ እዚ ናይ ኣውረጃውነት ኣነ ክሕስወካ አይደለነ ኣነ ንባዕለይ ወዲ ሳሕል እየ ኣባል ብሩህ መጻኢኻ ትፈልጥ ኢኻ ምንታይ ተማቒሉሎ ብሰንኪ መኒኻ ኣነ ንስኻ ንሰማዕሉ ሓቂ ቃል ዓለም ዘይድልዮ ማለት እዩ እንታይ ተፈጢሩ እንታይ ገብሩ ነው አትሊስት ንስኻ ብዛ ዓዲ ከለኻ እንትሰርሖ ዝነበርካ ዘጓንፈካ ዝነበረ ቡድታት ኣነ ብኣካል ወላ ጠሊቕ ይፍለጦ ይረዳእኒ ድሓን ብኣካል ሕጂ ብፍላይ ምሳኻ ብዛ ዓዲ ስለ ዘለኹ ማለት እዩ ስለምንታይ ኣከምዚ መድረኽ ወዲኡ ስኻ ብናትካ ሸነኽ ዝያዳ ብዙሕ ዝበለ ነጥቢ ክልወካ ክእል ካብ ናትካ ዝበዝሕ እውን ክልወን በብናትካ ኮና ማለት እዩ ሕጂ ትቐንዲ ነጥቢ ግን እንታይ ክብለካ ደለ እዚ ኣብ ግዳም ዝረኣየና ዘሎ ባህርያት ሌጋሲ ናይቲ ውድብ እዩ ማለት ጥሪሉ ናብ ግለሰብ ዝመፅእ እንድሕር ኮይኑ እንታይ ይመስለካ እቲ ጠንቂ እቲ ሽግር ናይቲ ውድብ እዩ እቲ ዜጋ ግን ከም ናቱ ፀገም ገይሩ ክነብረሉ ምስ ጅምር ናትና ስንፍና ዝበሃል ንኣብነት እንታይ እዩ ምሳኻስ ክዛረብ ፀንሐ ጥሪሉ ዘይምልከቶ ርእስቲ ብዛዕባ ክብርታት ናይ ሕብረተሰብ ንክዛረብካስ ብዛዕባ ውላድካ ምፅኡ ዝፀርፈካ ሰብ ድሕር ኮይኑ ሓቅኻ ኣይኮነ ምሳኻ መቃልስተኻሲ ኣብ ዝኾነ መለክዒ ወላ ጎረቤትካ ክኸውን ከማን ኣነ ይመርፆኒ ግደፎሞ ብዛዕባ ህዝቢ ክቃለሰ ኢሉ ምሳኻ መሓስብትኻ ክኸውን ጎረቤት እውን ክኸውን ኣይመርፆኒ ኣብነት ማለት እዩ ደብ ኣለዎ ሕጂ ሓደ ካብቲ ስርዓት ህዝባዊ ግንባር ኣብ ዝተናወሐ ክብርታት ናይ ሕብረተሰብ ዝባሕጎጎ ሓደ ካብቲ ብዙሕ ምልክታት እዚ ኣብ ሓደ ሕድና ክንሰማዕ ዘይንኽእል ምክንያቱ ነቲ ውድብ ነቲ ሓደ ስርዓት ዝሓዘ እንታይ ነቱ ብዘይገድስ ማለት እዩ ጀነራል ስፒኪንግ ማለት እዩ ከምዚ ሓንቲ ዓባይ ማሽን ረእያኻ እቲ ሕብረተሰብ ከዓ ደቁ ክወልድ ከሎ በቲ ማሽን ናይቲ መንግስታውነት ገይሩ እዩ ዝሓልፍ እዚ ኩሉ ገፈጥ መፈጥ ኣብ ልዕለና ዝረአ ዘሎ ንሕና ተባርቆ ዘለና ውፅኢት ማሽን ናይ ህዝባዊ ግንባር እዩ እዚኣ ክንቅበል ኣለና ኣነ ኣብ ዓዲ ኮይነ ህዝባዊ ግንባር በቲ ብሲስተማቲክሊ ንህዝቢ ኤርትራ እንታይ ዝበሃል ማሕበራዊ ሓድነት ወይ ድማ ማሕበራዊ ምትእምማን ከይህሉ እስቲ ሓንቲ ሕቶኻ ሓተካ ኣነ ሕጂ እቲ ማሕበራዊ ምትእምማን ገመል ኣነ ሕጂ ንኣብነት ካብ 2008 ኣብ ኤርትራ እየ ነይረ ኣብ ሰራዊት እጂ በተን ዝነበር ኩሉን ግዜ ንዝኾነ ሃይማኖት ንዝኾነ ኣውራጃ ኣበይ ከም ዝበሃል ኣይፈልጥን ኣብ ቅድመ ኣምላኽ ኣይፈልጥን دهان مقبلك أتشجرن إندي إرمي حاول بلك الله خو أنا سي سب يؤمن أي يؤمن أنا سب نخمن إلى أبكر ما أملاخ إلى زرباك الزربا يدلني يا أندرسان هو دهان أنا بلك الله نزخونا هايمانوت نزخونا عدي نزخونا جلسي
كم تريد كم حدقة رئي أيفلتني عاب إرترا خلقه كم زخما كل سبك خون خيل إلي يحسب كا إلي يحسب حجي انتاي كوينو جن عاب إرترا زين برنا نجر عاب دق مسمس أنا مسطرنا يو نتي ناي شعبي يستبح على نجر عاب إرترا كلنا عين برنا عاب دق مسمس أنا جن ناي شعبي أزبح على نجرات ويكا هزبي محبرة متأمن نخي جبر شعبيا أتاتي ونزبح النجر انتاي كوينا إنا تلابسنا يو سكن زي أبراهيم هجي انت دي مسلكة صبو حتى مجمري أنا بتازل على كا أنا سي بإرتراح الله سي زي فلت أنا نير عند حالك انت خمس على كاديل نعمل بقل الزبالة قبلنا هجي ودع علي نعود مزموسلو سبات مريحو نفرتو خديب كله سرعة زباو جنبارتا إجيرو مجاهدين جهاديست ماتيوم منقصون كوسدوم ديرم بالأخواتو جيرو مات بتتارا مراحت وجلة ذات بحال ويدما بتوم حساتو جيروس جنكا حسات مهان زي فوتو أكلت هزبي مالزي جبار كونو خلو سيفيليانس أبتي ناي سرعات بزوخنا درجوم أبركتو زهو مالتيم بزوخنا درجوم مالتي بزعبا ود فورتو علي سوري بزعبا ود علي نخوص دوز حسب سقومتي إسلاماو ملكعات حيزو إسلاماو ملكعات حيزو خلو you have to understand بمولو أسلاماي فتحاوي حطو زي كونه هايمانتاو حطو خمزلو غريز أموت أزلو radicalism just because you are not Islamite doesn't mean تي مالسي تي أسلامي زسمعو كأنزا بقدر هاجرو حطو العلو نقدميت كوتسو خلو أسلامي كوزي أسلامي سلزخوني تباهيلو categorize جبر كله feel about it. It was very dangerous precedent. It has been like that for 54 years. نحمسان 4 عامتهم خيتصانيا. حجي نبت حدا خان نصاينا نبلنا أمنت كريستيان كوينو ون ندحر نبلنا أمنت ودا أكولوج زين ندحر كوينو حتى تدعيلو إت السرعات انتهي زجبر زلو. زيهم كون هاي سلطان هرفاني زلوهم. أورجاو سمعتها أزلوهم. زيهم زبحال categorize جبر. ولا خزارب كله ندحر سمعي كان تايلو. كاب حدا خبابي زك أمون زلو. حجي سي إت السرعات كم يجرو نتي هزبي حد حدو كم زفات زجور زلو. حجي أبزي أنا أبنت كابزي أنا أبنتي. كاب حدا كبابي يزلو قال ملا إيلو حكي جن أتون كبابي تقيسوا أمني مالس زيهم أنا هجي نعي تبي أنا إرمي كابز كبابي كمز كبابي أمزك أمني زلو ويزق أمم زلو ندحريلو أتهم كبابي تباهيلهم زلو سي شو ما مسقاب زيت تصوعس نحنا إنا قبلوا يجبوا كاديو. كساندي نحنا إرمي حوي to be honest with all due respect نحنا إرتراوانينا أنا بزوا حدا أنا خمسة رداني أبي إرترا تويل دعابي مالتي السخاء كاب إثيوبيا ساوي كخنا بعد هذا ملسكا. إثيوبيا كاب إثيوبيا مسي ولا حتى بزعل إرترا بزح سفلتون قريلن. هو حجتها مسلكا. أيك أبات رولني نخونتاتنا إرترا مكبت أرز بهالنا قرايدليني. حزبي إرترا سرعة حزبه جنبار أبصورة خل جنا نزي عنوات في بس إحنا زلنا. እንዳ ሰራሐሉ መጽ ኢሳያስ ብሙሉም ተማ አያታትና ዝበሃሉ ተጋደልቲ ኣብቲ ክቋጽሮ ዘይካሉ ሓድሕዶም ዘናኦቶም ቀቢላዊ ድዩ ኣውረጃዊ ፊሊንግስ ብዘይ ስውርን ብስውርን እንታይ ዝበሃሉ ከምዚ ኣብ ረግረግ እንታይ ዝበሃል በማሕረኛ ኣረኖ ማኖ ሒዞም የመጽዮም ተረዲካኒ ሕጂ ናብ ህዝቢ ዳላሃ መኸይድ ከሎ ማለሲ ንጀብሃኮ እንታይ ሊያ ወንጂልዋ ኢሳያስ ኣብቲ نحن علاوانا زمسي إزيهم تسببتي إسلاماون طرنفات لمننتنا كبرتاتنا حادقة زخون إلي زقالسو عطا إسراحهم شنقص حيزاز الله مالتي هجي جبها بخميتها جميرو من جمير إداز مات لك حمزة حجي بقينا حمدو بروهم متساي زرفو ويدما وقصو مالت أبقوزيو مالتي بزو حادقن سورا إرترا بخندي سوات بزي قدس انتا عينت نيروم سوات بزي قدس حاوي تولي تحاوها كسامة جرشا كساب نهزواو قنبار زعاكل صيوف ودب كم زي حز جيروس تماليسو تي سورا إرترا تباليعوس هزوا جنبار ناب نصنت أتيو مالتي حجي اتي حبرتها سبن هايمونتن كبابيتاتن نا عكعكا نا أخورنا عكا كخيات أنا حقعزو أبزا بوينت أبسيحنا له مالتي حجي من يمتن كبابيتاسي بعلوك ساب زي تقصومس من ينحنا ناخب زي مالسي مكبت أرايد ليونيو إساس انتهي زارب كما جيرو حسابون تناي اكيتلمون يتكبر
صبغ غير زفلتي إيرتران سلا زخنا هسي نمن يستق زلا it's not كم حتى كمان هيلا عليني إرمي هوي ما لزين عها كتلعلوت هذا نحدا كم زي بفلا أو توليد زعابة بتي إكي وديتنا هزوا جنبار أزيو خسايك ريت السمع it doesn't have to be أكلوك زي لخطة سايد لين ويسراي لخطة كس ويدو ما سنحيت له it doesn't have to be that way no هذا كله أسعيب زقتل كال دوغما له دغما نايت ودب تغرينيا ندحر كوينو تغراواي عقامي right عند حد تغرينيا كوينو سي obviously ازي كابت حدا خبابي كاب كولك زي زهان he could be كاب سنحيت كون خالي سرايا كون خالي حجتي ودب بمدب كاتيجورايز እንዳገወረ እንት ህብረተሰብ اجي imagine እዞም አስላም አሕዋትና ልቦን ከፊቶም አብዝቅ አስናይ ፍትሒ ከም ድላን ካአቱውን ቀሊል በሰላ ይኮነን እኮ እዚ ንባዕሉ እዚ ኢሹ እዚ it has to be addressed እንድሕር ከም እምነቱ ከም ባህሉ ሽሕሙን ይሕጅ ለቡ ይገሩ ንሕናሲ እዚ ግበር ዘሎ ግፍዒ ሃይማኖት ምትእታዋት ኣብ ደቅና ናብ ሳዋ ምውራድ ደቅ ኣንስትዮሲ ከሆነ ይግቦን እንድሕር ከምኡ እምነት እንድሕር ኮይኑ just እቲ መሰረታዊ መሰል ናይ እንታይነቱ እዩ ሓቲቱ ሃገሩ ከዓ ክትቅርበሉ ጥራሕ ዘላ ወይ ድማ ብሕጋዊ መገዲ ምላሻት ህበሉ ስርዓት ህዝባዊ ግንባር ግን እንታይ ዝገብር ሙጃሂዲን ኢሉ ኣሲሩ ዝቐትሎም ዘጥፍኦም and እቲ ናቱ ውፅኢት ሰዓቤን ከናበይ ዝኸይ ዘሎ ኣዝዩ ዝገፍሕ ዝልሕም ህዝቢ እውን ብዓይኒ ስግኣት እዩ ዝሪኦ እቲ ኣስላማይ ዘይኮነሲ ምክንያቱ እቲ ውድብ ባህሊ መንግስቲ ባህሊ እዚ መፍርሒ ሓሳብ ሒዙ ዝመፅ ዘሎ መሸቁረሪ እንቶም ካልኦት ዝኾኑ ወገና ዝበሃል ካልኦት ዝኾኑሲ ኣስላም ዘይኮኑ ማለት እዩ ስለዚ ዝኾነ ሕቶ ብኣስላማይ እንድሕር መፅኡ ብዓይኒ ስግኣትን ክሪእዎ እቲ ስርዓት ነቲ ህዝቢ ተቀራሪቡ ብሓደ ኮይኑ ክሰርሕ ከም ዝኽእል ከምኡ ኢሉ ሙሉእ ዘበናት ክነብር ፀንሐ ናይ ፖለቲካ ውፅላት ናሓባር ናይ ሃገር ሙሉእ ክሰርሑ ከም ዘይክእሉ ገይሩ እዩ ዝገዝኦም ዘሎ ማለት እዩ ሕጂ እቲ ኣውራጃዊ ስምዒት ገለመለ ዝበሃል ወላ ወተሃደርናሲ ከመይ ገይሮም ከም ዝተሓሓዙስ እቲ ሚስጥር ኣደባባይ ኣብዚ ስደት መፅኡ ዝረአ ዘሎ ዓዳዊ ስምዒት ካብ ስርዓት ህዝባዊ ግንባር ትኽኺላ ፎርማትድ ኮይና ዝመፀታ ካብ ካልኣይ ትመፅና ውፅኢት ኣብዚ በሰላ ዝረአ ዘሎ ኣነ ኣም ኖት ሃፒ ግን ንዝኾነ ኣውራጃዊ ስምዒት ሒዙ ኮለል ክብል ኣቦታቶም ተሳዕሩሉ መቃብር ኣብኡ ኮይዶም ክሞቱ ይመርፁ ኣለዉ ኢለ እዛ ሓመንበር ስለምንታይ ኣውራጃዊ ኮይኑ ኢላ ኣይዶን ማይንድ ማለሲ ንሶም ዘበገስዎ ሓሳብ ኣይኮን ኣብ ደገ ኮይኑ ብዛዕባ ኣውራጃ ዝሓስብ ዘሎ ኣብ ደገ ዘሎ ዜጋ ዘበገሶ ይኮነ ናይ ህዝባዊ ግንባር ናይ ኢሳያስን ጉጅሎ እዩ ንኢሳያስ ከይተሳዕረ ከዓ ዝኾነ ካብ ደቡብ ኤርትራ ወፃኢ ንህዝቢ ኤርትራ ፀላእ ኣለዎ እዚ ፀላእ እዩ ክበሃል ዝኽእል ወላ ሓደ መዐየር ይብሉን ህዝቢ ኤርትራ ቀንዲ መዐየሩ ግን ንዕኡ ስዒርዎ ዘሎ ህዝባዊ ግንባር እዩ እሱ ከይተሳዕረ ኩለን ሃገራት ፀላእትና ኮነ ናይ ሱዳን እቲ ሓደ ሓይሊ እንታይ ይብላ ኣሎ ንኤርፖርት ክንድብድቦ ኢና ይብላ ኣሎ ና ፎር ኤግዛምፕል ስለምንታይ እዩ ነታ ሓደ ሓይሊ ስለ ድጋፍ ዝሃበ ስርዓት ኢሳያስ ርዲካኒ anytime anywhere around ኣብቲ ቦርደርስ ናይ ኤርትራ ቀፃሊ ፈንጂ ኣለና ስግኣት ኣለና ስለዚ ተን ሃገራት ኣይኮነ ዓና ፀገምና ኣብ ኤርትራ ዘሎ ንህዝብና ንዓናን ዝሰዓረ ስርዓት መንነትና ዝመንጠለና ዓደቦና ዝመንጠለና እሱ ይፀላእ ኢና ነዚ ከዓ ምዝኾነ ሓይሊ ኮይና ሰራዊት ናይ ሱዳን ናብ ኤርትራ እንድሕራም ልዮም ዋ አልሐምዱሊላህ እንዳበልከ ኣነ ዝቕበሎም I'm telling you in the name of God አላሁ አክበር ዳበልኩ ብጣዕሚ እንዳተሓጎስከ ዝቕበሎም ምስኦም ጎይ ያ እሞ in the name of God I'm telling you ሰራሕካዮ ድብል እቲ ንኣብነት ሲብለካ ኣለኹ እኮ ሕጂ ንብልፅግና ከም ሓደ ፖለቲካዊ ኣልያንስ ምስኡ ክትሰርሕ ተመሪፅካ በዚ ሕጂ ዘለናዮ ኣካይዳ እንድሕር ትኸይድ ትኾንካ ብልፅግና ምናልባት ዘፍቅደልካ ነገር እንድሕር ኣሎ ብልፅግና ኤርትራ ኮይንካ ክትቅልፅል ኣጀንዳ ናይ ብልፅግና ተሳሲ ኤርትራዊ በዓል ስልጣን ኮይንካ ክትቅፅል እምበር ኤርትራዊ ክብረትካን ኤርትራዊ ዲሞክራሲያዊ መሰልካን እትውንን ገይሩ ክሰርሓካ ኣይደልን እዩ ብፍጹም ኣይደልን እዩ ናይ ዝኾነ ሃገር ፖለቲካ ከዓ ኣብ ሓንቲ ዝደኸመት ሃገር ናቱ ፖለቲካዊ ረብሓ
زماخله ايو متحققاس كغبرلكا زخيل حجي انا انتاي زبلكا مسيلكا بس حجي زخي زولو اكايدا اتوم جنرالات امباسادرات مرحت جنبارات زخونو نزي حجي زولو ناي ابي احمد حيلي كم اقداسن تقامين ابي ارترا نزغبر ناي لوطي منقسقاسسي حجازي زبلو تزغون قدم ناتوم ابركتو ناتوم اجام مغبرو نيرم الى حسبان ስለዚህ እዚ ኣብ ሰዓት እዚ ንሪኦ በዓል ውፍይ ንጎ ሰንኪቶም ብዘምፅዎ ሓድሽ ፖለቲካ ናይ ቡን ቁርስሲ ማንም ዝዕሾ ኣሎ ኢለ ይሓስብኒ ገለ ኖ ክስ ኣብዚያሲ ታምስለካ دا أبجاك نقرأ كحجي نعبنت صبت مبرها بكا وفي مس كيروس تزهيل نيرو رجس أني جميرون صاني عملوا كيروس بأورا جاوي ملك عجيرهم لبو مطفول لنا كابزي حجوك قبروز صانحون العن I'm telling you حجي وفي is not relevant أب قداينا برجعنا حمودو what matters is برجعنا حمودو أبايتا نخطك زقبرت صانح سعرتها ماشي زقدس وأبويا حلو مالسي أنا نسخن فوتنا وفي تاي ترى تصعدوا أبايتا حجنا كنا دعنا نايوفي كم آمنة ندي أمسك كازلقو جن بقى كم زي الكا كتنعقو زي بزح نعوز سمع صاب كم زلوا فلته حجي أنا أنت أكب لك مسيلك برجعنا حمد وسي جنبار مسريتو مجمرة جن قدمت جنبار حباراو ترنافن حباراو مريحنة حباراو بايتو أيكون ندي زدلي أبز ساعات زين نزولو بوليتيكا وعكايدا إثيوبيا جمجمكا ناتكا بوليتيكا وساني كتوسن كلها ربحا نهزبها ربحا نتينا عهذا أمن برجين حمد إيلو أبزح واجز غفل منسي ربحون كسارون بقى ريخا تنتينكا أيكون كاندو كتوسن زجباكا بدليلكا أب زرسنا إثيوبيا بوليتيكا ومقلوسي نتمنى سكت أبصوص جنبار كفيت لكم نعومس وقال ملك تبلس يقبع دينيرمو زيكو أقط أمين أبقى داخل كل زربان وحلك إرمي حاول أنت أخذ لك عليه مجمريا برجعنا حمودو ناب كم زمل نخور ريلو عيتبقى سن كم تفضل ما بقى سيس نتوم نايس رعت حزباو جنبار أب تقرأتهم زفات أمو جبنات كي أخلهم حوادنا نخنتو أنت أربح إيرترا أطيعهم كي أخلهم تمارسهم بمنجد أو سعيد غيرهم بسلام نخين نبر دحرنا مثلا زغبرونو بروباغندا نوع ما غبره مثلا ما بي بتحدش نوخا نتي أبكونات نزوع الجنزب نخيركب عنكفاتنا مقبار نتي فيستيفالات زي حقاون فتات ناشي براون فتات مالتي حجي كابوخا مالسي work in progress زبال عم مسرح زلو سرح عم مسرح عبيد زلو مالتي كابو تبقيسو ناب أديس أبابا خيلو حجي ستيل إزي work in progress إرمي حاوي حجو كامو غيرو مالو صباحنا قومن كما يكخوني تحار أقدم كازل على كاي حطوني را انتاي أجندا حيزوم انتاي بوليتيكا ورا حيزوم سي يجمورو لوس نفولت أنا قريبنا مالسي نزوخانا نقرس ما بقس يطرح يزيد لك دحار عم مسرح عند عباي زخيل كم أقدموني تقايسلكا جبهاس كميلي تجميرو كجمر كله تاي راي حيزوم دو جميروين ولا توم مسرتو أب كايرو ينبرو برتال علم تواجو مجم شوعات سبات حمش سبات قانو هلو حجي نتي هاجر مول نتي حبرت سمول أجن أنصار جزاء حيلي برتال علو فك على سو نت بمقايرو زخونو يوم جعان أتم نقصايز واتسو سبنا ناتو الرأي هلو هلي عبد علو أمالتي ما بقى سنت بقول كينام كابتر بوينت أتيك ألسيناي هزبي إرتنا نبي بيصيحو حجي أنت عايز بحاله مثلك عب إنجليش حدا يجز بقيت شان هون يتكملوا the end justifies the means بخمية تجمير زي كونس عادي بصحي حجي كم جمرها 50 قبرانا مارسي work in progress يرمي حوي اندحر قدس حساب نصر مرقص حالينا انا نسخان املاختنا اب قداي بوليتيكا ورأينا كفاله خالي نسرعت حزبا غنبار مقيار ግን كفاله لنا زخونه تخلونا ينورا كديكاني مهناتو
مسارتها وحطي حجي ماني مراحي كم أقاومهم جلس it's work in progress أنا بخوم خريئة زدالي كم جرى خريئة بخوم أمر أي ولا هانت تسأجم يقولون حق خلها جن أن أنت يجذب لك زلها أتي أتي خايو زلها وكأنتي بوليتيكا كم حدا مسأمرتي حسب كزلها ناي بوليتيكا وبارتسي أبي إثيوبيا عين خات تطفع زي بلو حيلي يلن نبلصقنا مسؤك تقرب كلها فتاو بلصقنا زبله بمول مانو فتاو بلصقنا زبله بمول صلاينا يم زبلو حيلታት አለው ንዓና ዝጥዕም ቦታ ባይታና ይኩንን መጀመሪያ ካልአይ ኣብዚ ሰዓት እዚ ኣብ ኢትዮጵያ ኮንካ በጽሕፈት ከፊትካ ኣብ ልዕሊ ኤርትራ ዝበሃሉን ዘይበሃሉን ብጣዕሚ ዝገርም ሕማቅ ዘረባሲ كم حدا بوليتيكا ودب أفلوت أتواهيب كبتصفت ندار كفيتكا أتليست إرتراو نخت جنو إرتراو نخت مسلسي إذا زبحال زولو سي جيجا يتعرم ميلكا مجلس يتكبرني هذا نيم حرا ودب بالو أبن زبحال إرتراس كم حاجة راين فلتاني نايلو مجلس أوتي نجي أمريت إثيوبيا بمرج أبورد قا بوليتيكا ودب كوينو أفلوت أتواهبو كمو خبل كله مرجع بورد ولا حنتي قدف كمو أي جبرنا يبلن بلسقنا ولا حنتي يبلن حرين السومس قبل على الإرتراء تسأل اللوم وكانت الساتهم زحسبوا أجندة جبرت بهايلون كجبر خيلي أتي إرتراء وزبهالكا بمريتم بلو على ونتنا نسي أين الدرادر نزق ودا يزيد تعرم أي بلندي إرتراء ونخمسل أتليس نتمثل كمان سي قال أنا جركوك تجبر تخيلها ويس بواجا أتي لو على ونتن كبرنا أتي إرتراء أتي لو تخمس تدلو زلها نعاي الزبعلو سي بوليتيكا وكساراي زخونة بس بلصقنا السرح عبد ساعات زي بلصقنا بالعلى إرترا ززارو زلبا مبقس بمقبار سي ودوق يبقى إرتراويان أوشت أدي سابا يأسرون يقتلون علو كم حدا بوليتيكا ودبس حفظ زخفتك زيغاتات ناسي إلكا خيركا مستزملكتو أخال تزراري بكا نعوم أتبحق الزرع بحقي أتكفت حزقبو تفتحو قال لي نقدر كتقبر أي تخلي أبيلو تترناف أبيلو بوليتيكا ودبز مسل نهزبي صبوا بمتن زقبر كاوكوي بزحاتنا باخاز مصو اسكي بزعبا زي نقدر كنتاي هتبلني من دنزيا مبرهي بكان يري محوي انتاي لكا اتوم قدم مسزواو غمبار كيم زعيز نبر بوليتيكاون حيلتاس دنا اورم نيرو مالتي وي دما زي ايثيوبياوان زي هاغراوان نيرو مالتي مسزواو غمبار كوينو أنصار درجة أنصار هاي السلاسة على صالو إرميها سمعنا أنت عليها I think تدوي لك هذا سمعك الله كسل يا مالسي ندي حدث كنا من لاسينا بعد نبتي إذن كلمة 9 حدا زنا برا كنا كلمة 9 زنا برا عند هذا إثيوبيان هايلتات مثل زباو جنبار كينهم كقالوسو أنصار سرعة زبا سوري أنصار سرعة هاي السلاسة من قصون هذا تقاليسهم أتي ودب هزباو جنبار نناصنت إرترا لي زقالس نيرو إرترا دما حتى مجزأتي مخانو إيو أنتس بفتوتهم أنتس بجدتا أمينوهم نعو تقبلهم قالوس نيرو حجي إجابنا عدم هجراونتهم يتبعونتهم كحدهم ديهم كبهالو سلمتاي عوسي زي العلو أي بهاني سلمتاي إذا بوليتيكا ومسرحي بوليتيكا ومسرحتا السخا أبتي كتر معلو تخيل ملوء حيل بزلكا إذا تقولوا زلها نحناسي وا مالت كم مبالهم زي مبالهم زغير نجار يكون ولا أقدموني لك أجازي مس أبي سلمتها خمديل كتزاريبك كم زخ خونا يجبوني زي نتي كبرتاتن لو نتنا إيرتران زدفري أبزخ عن هنا نساء معنا جلس ما مغنيتها خونا يجبوني نتي ناي مسرتها وحطون من الله زجبر كالسي ما عنك فخونا يجبوني إذا قداي ناي إيرترا خاطر عيل زلوا مجمرا إثيوبيا زدفر إسياسي للاو مريت إثيوبيا دفير زعاته إسياسي إثيوبيا أنكم إلهم كزاربو زدفوهم إسياسي إسياس بتصوتون مالتي كم بعد الأمين عبد whatever إذا ما يتزلوا مالتي أب قداي إثيوبيا زهبوز نور رئيته نفلتو ناي أدواي ميستيري هجي النحر دا بشانخ إيرترا دلاكا خد قبا وقدا إثيوبيا تميلخ حدق إثيوبيا عنقن رئيتو أنكوبسي
مالسي أي قادوني خمان إرمي حوي نحنا جن ناب حجي قرب زي نعي أي أمنة النندة مخنياتو እቶም ቀደም ዝቃለሱ ዝነበሩ ከምዚ ቃለሱ ስለ ዝነበሩ ምንም ጸገም አይፈጠረሉ ምን ገለ ኢልካ ነዚ ሕጂ ዘሎ ነገር ከአኸው እንተገበሩሲ ኢልካ ከም ምኽነይ ምምጻ ባሉሲ ቁርብ ታሽሚ ግን ንዓይ አነ ኣብ ልዕሊ ስርዓት ግደፍ ፍጹም ተቃውሞለኒ እዚኣ ወልሓን ዘራብ ይብል ግን ኣብዛ ሰዓት እዚኣ እቲ አነ ዝቃወሞ መንግስቲ ልዕሊ ሉዓላውነትን ልዕሊ ክብረት ሃገርን ኣይከውንን እዩ መንግስቱ ዋላ እንተ ተቃወምክዎ ኣብዚ ዋን እዚ ግን ኣብ ቅድሜና ሓደጋ ስለ ዘሎ ነዚ ቅድሜና ዘሎ ሓደጋ ከዓ እዚ መንግስቲ እዚ እዩ ነታ ሃገርቲ ኣሒዝዎ ዘሎሞ ነታ ሃገርቲ እውን ክሕልዋ ዝኽእል ኢለ ዝሓስብ ሓደ ምክንያቱ ባበካይዳን ካበጠራና ንፋን ካበቀላልሳን ደለይት ፍትሒ ዝተዓዘብክዎ ህውከትን እምበር ምንም ፍትሓው ዝኾነ ነገር ርኤ ስለ ዘይፈልጥ ሓደ ካልኣይ ግን ልዕሊ ኩሉ ክነግረካ ዝደሊ ኣብዚ ሰዓት እዚ ብልጽግና ዝበሃል ስርዓት ብምኽንያት ወደብ ዓሰብ ሉዓላውነት ግዛኣት ኢትዮጵያ ኢሉ ፕሮፓጋንዳ ይሰርሓሉ ኣብ ዘለውሉ እዋንሲ ከም ፖለቲካ ውድብሲ ለኤርትራ ዝቃለስ ኮይነ ኣብ ኢትዮጵያ ከኣቱ ከለኹሲ እቲ ኤርትራው ኸ እዚ ደላይ ፍትሒ ኢሉ ኣብ ከምዚ ቦታ ከይዱ ግንባር ከፊት ኣለኹ ቤት ጽሕፈት ከፊት ኣለኹ ኣፍልጦ ተዋሂብንሉ ዝብል ፖለቲካ ውድብሲ ብዛዕባ ሉዓላውነት ሃገርሲ እንታይ ደኣ ይስቕ ዝብል ዘሎ ብዛዕባ ዝእሰሩ መናእሰያትሲ እንታይ ደኣ ኮይኑ ይስቕ ዝብል ዘሎ ንዝብል ሕቶ ዝምልስ ሓይሊ የለን ምክንያቱ ተመጽዋቲ እዩ ዝተዋሃቦ ዝቅበል ድምበር ገባርን ሓዳግን ኣይኮነን ፋክት ንሳ إرمي حوي زكو زمسرت زول መንግስት ምዃንን ዘይምዃንን ዘይኮነ ብለካ ሓደ ዱልዱል ጥርናፈን ኢኮኖሚን ዲፕሎማሲን ዝፈጠረ ምንቅስቃስ ተዝኸውን ነይሩ ብለካ ኣሎ ክብሪ መሓልዎ ነይሩ ኤርትራውያን ደለይቲ ፍትሒ ኤርትራውያን ብርጌና ሐመዱ ኣብ አዲስ አበባ ኣለውሞ ከምዚ ክንብል ከለና ነትናቶም ፖለቲካ ክንሓስዮ ኢና ኢሎም ኣይደንገጹልካን ብልጽግና ድላዮም እዮም ብዛዕባ ኤርትራ ዝዛረቡ ዘሎ ሕጂ ምስኦም ኮይነ ምስራሕ ጸገም የብሉን እንተሕልት ብልተኾንካ ኣነ ከዓ ከመይ ዝብል መስለካ ከምቲ ሕጂ አንቶ እንታይ ትብል ነርካ መስልካ ኢሳያስ አፈወርቂ ናብ ትግራይ ኣትዩ ሕማቅ ፈጺሙ ወኣትሎ ሕጂ ሓደ ንሽቃቅ ክትኣቱ ዝረኣየካ ሰብሲ እንታይ ጌርካ ወፂኻ ሃለኻ እስኻ ትፈልጥ ግን እቲ ዝረኣየካ ሰብ እንታይ ይብለካ መስልካ ኖ ሽንቲ ደገ ይሸይኑ ኖ ሽንቲ ገደጋ ሽንቲ ማ ይሸይኑ ኖ ስኢሊ ኣትዩ ወፂ ድላይ ክብለካ ይኽእል ምክንያቱ ክትኣቱ ስለ ዝረኣየካ እንታይ ጌርካ ኣውሽጥ ኣቲኻ ግን ትፈልጡ ባዕልኻ ኢኻ ሓቀዶ ሕጂ ኣነ ኸ እንታይ ይብል መስልካ ኣብ ትግራይ ንዘሎ ኩነታትሲ ምእታው ይቃወም እንደ ነይረ ምእታው ምቃወም ጥራይ ይኮነን እኮ ዘይዝረብ ብዙሕ ከባድ ዝኾነ ዘረባ ዛረብ ነይረ ግን ኣብዚ ሰዓት እዚ ንገዛ ህዝቡ ከምዚ ዓይነት ግፍዕን ከምዚ ዓይነት መከራ ዘውረደ ብልጽግና ዝበሃል ሓይልሲ ንትግራይ ዘደንገጸኒ ኤርትራ ክድንግጽ እዩ ዝብልሲ ልቦና ክህልወኒ ወይ ከዓ ኣተሓሳስባ ክህልወኒሲ ኣይክእልን እዩ ኣነ ጠቅላላ ዘይክእል በቃ በፍጹም ሕጂ እዚ ብልጽግናሲ ንተጋሩ ዝገበሮም ነገር እንዳፈለጥኩስ ምስ ብልጽግና ክሰርሕ ከለኹ ከምቲ ምሻዕብያ ኮይኑ ንተጋሩ ጨፍጭፍዎም ዝበልኩሲ እስኻትኩም ካብኡ ትኸዱ ዘለኹምሲ ምስ ብልጽግና ኮይንኩምስ ንህዝቢ ኤርትራ ከተጨፍጭፉ ዲኹም ንዝብል ሓሳብሲ ከመይ ጌርኩም ክትምልስዎ ትኽእሉ ዝበዝሐ ደላይ ፍትሒ ዝበዝሐ ደላይ ፍትሒ ትግራይ ትስዕር ዝንብል ነበርና እኮ ነዛ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ጆኖሳይድ ዝፈጸመት ሕወሓት ንዕኦ ኣይኮናን እዩ ዝብል ዝበዝሐ ሰብ ጽቡቕ ሕራይ ሰብኣውነት ተሰሚዕካ እንተ ደኣ ከምኡ ትብል ኣለኻ
ህዝቢ ትግራይ ክስዕር ህዝቢ ትግራይ ካብ ዘለዎ ሽግርን መከራን መዋፅኦ ክረክብ እንድሕር ከምኡ ኢለ ኢልካ መመኽነይ ተምፀት ኣለኻ ህዝቢ ኤርትራ እውን ካብ ብልጽግና ዝመጽእ ሕጂ ሓድሽ ጨፍጫፍሲ ክድሕን ምእንትን ኤርትራ ትስዕር ምባልሲ ምስ ሻዕብያ ዘራኽብ ወላ ሓንቲ ነገር የብሉ ኣነ ንሻዕብያ ምንም ዝድግፈሉ ነገር ወላ ተዘይሃለወ ኣብዚ እዋን እዚ ግን ፈትየ ጸሊኤሲ ኤርትራ ባሕራ ንደሊ ኢና ዝብሉ ፈኻሮ ካብ ጀነራላት ጀሚርካ ስጋብ ናይ ብልጽግና መራሒሲ ንርኢ እንሰምዕ ኣለና ስለዚ ነዚ ኣብ ሰዓት እዚ ዘሎ ሽግርን መከራን ናይ ህዝቢ ኤርትራ ምስ ህዝብኻ ኮይንካ ደው ምባልሲ እቲ እንኮ ኣማራጺ ኢለ ዝሓስብ ንብልጽግና ምእማን ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝተገበረ ግፍዒ ምቕባል ማለት እየ ዝሓስብ ኣነ ካልእ እትረፍሲ ምስ ብልጽግና ብምስራሕናስ ኣብ እዋን ትግራይ ንዝነበረ ጽቡቕ ዝኾነ ኣበርክቶኮ ናብ በቃ ብዜሮ ኣራቢሕና ብዜሮ ኣራቢሕና ፈቲና ጸሊእና ብዜሮ ኣራቢሕና ተጋሩሲ ኣብ ጎንና ብምንባርኩም ብጣዕሚ ኢና ንኮርዕ ገለመለ ኢሎም ይዛረቡ ከም ዘይነበሩ ሕጂ ግን ምስ ልዕልና ጆኖሳይድ ዝፈጸመ ሓይሊ ኮይንኩም ትሰርሑ ኣለኹም ኢሎም ኮሪሞም ዘሎ ከምዚ ንሶም ምስ ኤርትራ ክንሰርሕ ይሕሸና ሰላም ክንገብር ይሕሸና ብምባሎም ደላይ ፍትሒ ዝብል ዝኹርዮን ዝጻረፎና ይኹን እምበር እሶም ኮሪሞም ዘሎ ስለዚ ኣርኩ ኣብዚ እዋን እዚ ኣነ ብብዙሕ ምኽንያታት ንዚ ደላይ ፍትሒ ኣነ ኣይኣምኑን ካብ ውልቀይ እውን ክብዝበፅሓኒ ብዙሕ ነገር ቀጽል ናባኻ ንደላይ ፍትሒ ዝኣሚንካዮ ንስርዓት ህግደፍ ክትኣምኖ ግን ማለት ህዝቢ ኤርትራ ሰራዊት የብሉን ንህዝቢ ኤርትራ ዝሕሉ ረብሓታቱ ዘረጋግጽ ዘውሕስ ሰራዊት የብሉን ወታደራዊ ቃውሞ የብሉን ኢሳያስ ብግዴታ ናብ ዕስክርና ዘእትዎ ተፈጥራዊ መሰላቱ ግሂሱ ወታደር ዝገብሮ ንባዕሉ ግዳይ ኮይኑ ንህዝቡ ግዳይ ዝገብር ዓስከር ኣለዎ ሕጂ ነዚ ኢኻ ኣጎኒ ማለሲ ኣጎኒ ሃገርካ ኣጎኒ ኤርትራ ክትከውን ኤርትራ ኣብ ውሕስ ትካላዊ ኣቃውማ ንህዝባ ምስትህሉ ኢኻ ኣጎኒ ኤርትራ ዝብል ንኤርትራ ኣብ ሓደጋ ዘእትዋ ዘሎ ስርዓት ህዝባዊ ግንባር እዩ ስርዓት ህግደፍ እዩ ኢሳያስ ኤርትራ ብከምዚ ዓይነት መልክዕ እንታይ ድያ ንዓይ ብጣዕሚ ተኸብደኒ መሲልካ ኸዓ ብጣዕሚ ካብ ኤርትራ ምስ ወፃኹሲ ስጋብ ሕጂ ሓንሳብ ምሻሎ ሓንሳብ ተረ ምሻሎ ከምዚ ገይረ ክትብል እውን ደስ ይብለካ እንዲ የዕሩኽትኻ ሓንሳብ ስድድ ኣቢልካ ናይ ሻሂ ገለስ ትብሎም ኢኻ ሕጂ ምስ ብልጽግና ኮይንካ ክትቃለስ ከለኻስ ኣነስ መውፅእ ረኺበ ዓዲ ሰብ በፅሐ ዝርከብ ረኺበ ናይ ሻሂ ፈይ ኣብለሎም ኣለኹ ኣብ ጥዑም ቦታ ኮይነ ንዖም ግን በዚ ከዓ ምስ ብልጽግና ኮይነ ከዓ ማለት ምስ ብልጽግና ኮይነ ክወፍር ከለኹ ወይ ምስ ብልጽግና ኮይነ ናብ ኤርትራ ኩናት ክኽፈት ከለኻ ንዖም ኢና ክንቀትሎም ንዖም ነቶም ዕድል ስኢኖም ብዝተፈላለየ ምክንያት ሕጂ እውን ዓደራዓን መከራን ኣብ ልዕሊ ዝባኖም ተሰኪሞም ዘለዉ ሰራዊት ኤርትራ ንዖም ኢና ክነጥፍኦም ኢና እንደሊ ማለት ሕጂ ብጣዕሚ እዩ ሓደ ግዜ ሲ እቲ ጭካነና እውን ሲ በቃ ዳርጋ ክፍእ ዝበለ ጭካነ ዘለና ስጋብ እንመስል ኢና ንኸውን ቀጽል ወደ ሓበይ እንሶም ወታደር ኮይንካ ንስርዓት ኢሳያስ ክስዕሮ ኢልካ ክትከይድ ከለኻ ሲ ጸላእዮምኻ ኮይንካ ዝቆትልኻ ዘለዉ ንስኻ ጥራሕ እንስኻ እንኳን ክትቆትሎም ዘለኻ ንስኻ ሓራ ንኸተውፅእ ትኸይድ ኣለኻ ግን ንሶም ጻዕዳ ዕምባባ ገይሮም ኣይቅበሉኻን ንኣብነት በታ ትብላ ዘለኻ ሎጂክ ማለት እዩ ኤርሚ ሓወይ ድሕርዳ ምስ ብልጽግና ኮይንካ ሲ ይብለካ ኣሎ ብልጽግና ኮይንካ ሲ ምዚ ጨፍጫፊ ጆኖሳይደር ዝኾነ ብልጽግና ኮይንካ ሲ ንህዝብኻስ ወይ ከዓ ነቲ ሓውኻ ቤተሰብካ ዝኾነ ሰራዊት ሲ ከምኡ ክትምንየሉ እስከቢድ እዩ ኣነ ከማነ ብሕጂ ደላይ ፍትሒ ኮይነ ክቅጽል ተኮይነ ኣብ ኤርትራ ልክ ኣብ ሱዳን ዝተፈጥረ ናይ መንእስያት ናዕቢ ጌርካ መንግስቲ ዝቕየር ኣብ ኢትዮጵያ እውን ኢህአዲግ ክቕየር ከሎ ፋኖዶ ቀይሮ ተባሂሎም መንእስያት እዮም ነቲ መንእስ ነቲ 27 ዓመት ዝገዝአ ኢህአዲግ ቀይሮሞ ኣብ ኤርትራ እውን ከምኡ ዓይነት ምቅያር በቲ ኣብ ኤርትራ ዘሎ እቲ መከራ ትሕሰም ስጋብ
عنቀرو بصحيو زلو نسو لو تنتمصيا نزحقوس هو حجي انتاي دي مسلكا سرعه قدفس مس ابي خويني انه تግራይ ጨፍጭፎም ሕጂ ንትግራይ ይኹን አምሓራ ዳዝም ማደር ኤርትራዊ ዜጋ ኣብ ጉዳይ ናይ ኢትዮጵያ ኣትዩ ዘድልዮ ዕዳን ሃገር ኤርትራ ከሰክም ክዶክ ሰግር አይግቦን ነይሩ ሕጂ ምስ ዓቢ ኮይኑ ይሰርሕ ነይሩ ዲካኒ ምስ ዓቢ ኮይኑ ይሰርሕ ዝነበረ ንናይ መን ረብሓ ኣብ ኮይዱ ምስ ዓቢ ኮይኑ ኮ ሕብረተሰብ ትግራይ ኣበሳቢሱ ምስ ፋኖ ኮይኑውን አንጻር መንግስት አብይ ዝቃለ ዘሎ ስቲል ሰራዊት ኤርትራ ዘይረኽቦ ሰራዊት ዝበሃል ዘሎ ዘይረኽቦ ባጀት ናብ ናይ ፋኖ ኸይዳሎ ተረዲካኒ ሕጂ እቲ ኩናት ምርጫ መፍትሕ ሽግርካ ኸውን ኣይግብኦን እዩ ነይሩ ሕማቅ ኣጋጣሚ ኮይኑ ግን ቀርኒ ኣፍሪካ ኸም ይበሃል እዩ ኣምሎ ሰከፈ 10 ዓመት እዩ ወረበር ኩነታት ክፍጠር እዩ ማለት እዩ ህዝብታት ክሃልቅ እዮም ስድራ ቤታት ክባታተና እዮም ህዝቢ ካብ መረበቱ ከፋናቀል እዩ ስርዓት ቁጠባ ክፈርስ እዩ ናይ ፀጥታ ኩሉ ሙሉ ማለት እዩ ማለት ኩናት ምስተፈጥረ ምስተወልዕ ዝፍጠር ሽግራት እዚ ትብሎ ዘለካ እዩ ሕጂ ፋኖ አቢ ናብ ኤርትራ ኸይዱ ሕቶ ይኮነን እዚ ብመንፅር እቲ ግራቪቲ ናይ ሽግር ናይ ህዝቢ ኤርትራ ክርአ ከሎ ብዛዕባ በዓል አቢ ዝብሎ ኢትዮጵያውያን ዝብሎ ርእይቶ ወይ ድማ ዝወስኖ ስጉምቲ ብመንፅር ሃገራዊ ረብሖም ብዛዕባ ብመንፅር ፀጥታዊ ውሕስነቶም እሺ ይኮነን እቲ ንዓኻ ወሪድካ ዘሎ ሽግር ብሰንኪ ኢትዮጵያ ከምዚኣ ትብል አቢ ከምዚ ዝበሩ ኢተልካሲ ምስ ኢሳያስ ምስ ህዝባዊ ግንባር ከዳናግፀካ ዝኽእል ወላ ሓደ ንእሽተይ ቅንጣብ ምክንያት ኣለን ኤርትራ ትሕቲ ሃገር ከም ትኸውን ዝገበረ بعد تسرعتي تعت هاجر كوينا كوف مالسي هاجر كمان كتبلا بينما ملقي هاجر تبلا إيرترا تبع هذا سلة تصوعت برلمان لوا سرعة حق لوا بهز بزوء من منقص لوا مسألة أنا عدنا حنت هاجري حدا نجر هاجر كبلا هاجر تأي مسلكة دوباز تحنتسه بحرز زفلت سامع فلوت مالتي كابزي أتحلف جين إيرترا زبلا ولا حدا نجرن كينو تا كحبيج سماوت بانديرا مالتي nothing نعخاسي كتصارنت ناي هاجر كازو حسلكا قنطاب زدعسكا زقسنكا قنطاب زخونه تحجايبلكا لك خمز بز حلقه فتلي طلطلا زلا هاجر ابز حج غيزه اذا كله وصيتنا حزباو جنباري ولا حدا اكل ولا حدا حيلي كاب دوب ايرترا وصاي نعانا اكم مدرخ زودانا ولا حدا حيلي له اساسي اب اديس ابا خيدو كاب حجي نو نسخه مرحنا زبزلا رسي مالسي اتس هيز دريم ايرترا اكل ايثيوبيا هتكون حنترمست هاجر ولا نسو زب ما حدرا طرح دار كينا ترميس اب سنا واحد بقى هاجروناتا قمنا فيها نبزوخنا ختصقع زتمارخت هاجر غير حيزوالو انا I don't see how on earth زخونه حيلك نزتزا اسمرا خدم سسا ولا قراي كفر سايبل ابي the only reason because of that is his bagumbar as simple as that اساسي for all these reasons يا بقى بحسب صبوك نعلل امسينا ثانك يو زحوي እቲ ሓሳብካ እውን ከምዚልና ምዝርራብና እውን ሓደ ጽቡቕ ነገር እዩ እቲ ኣብ ዝበዝሐ ኣብ ዝደላይ ፍትሒ ከምዚልካ ሓሳብካ ተጻዋዊርካ ምዝርራብን ብዙሕ ልሙድ ስለ ዘይኮነ ጥራይ እንተ ዘይኮይኑስ እጂ ንኣብነት ኖርማል ንዓይን ንዓኻንሲ ኣብ ናይ ተፈታዊ ቶክሾው ከምዚልና ክንዘራረብ ኣይፍቀድን ወይ ከዓ ኣብ ዝኾነ ናይ ደላይ ፍትሒ ሚድያ ዝበሃል ከምዚ ዓይነት ዲስከሽን ከምዚ ዓይነት ፍሉይ ሓሳብሲ ኣይፍቀድን እዚ ትዝኸፍአ ነገር ዝገብሮ ምክንያቱ ኣብ ከምዚ ዓይነት ዝርርብሲ እቲ ሰብ ይመሃሪ እቲ ሰብ ዘዋፃና ነገር ኢሉ ዝቕበሎ ነገርሲ ይረክብ ይውስን ተረዲያን ከምዚ ዓይነት ነገር ክፍጠር ኣብ ኩሉ ቦታ እውን ኣተባብዕ ቴንክ ዩ ብራቭ ብጣዕሚ ክብረት ሃበለይ ዝሓወይ ጽቡቕ ዝኾነ ሓሳብ ክዘራረብ ፀኒዕና ቴንክ ዩ ብሩኽ ለይቲ ኣሜን ብሩኻት በሉ ቻው